الله أكبر. الله أكبر ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله، الله أكبر. الله أكبر ولله الحمد. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال النبي صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أما بعد. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلىرىمىز، سەپەرداشلىرىمىز، يۇرتداشلىرىمىز، ھۆرمەتلىك جامائەتلىرىمىز، بۈگۈن بۇ ئۇلۇغ قۇربان ھېيت نامىزى مۇناسىۋىتى بىلەن بۈگۈنكى خۇتبىمىزنىڭ مەزمۇنى بۇ بىزلەرگە بۇ قۇربانلىق قىلىش ۋە قۇربان ھېيتنى، بۇنى بەرپا قىلىش ھەم بۇ كۈنلەرنى بىزلەرگە يول قويۇپ بەرگەن، يول قويغان ھەزرەت ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى، ئاتىمىز ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئازراق قىسسىسى بىلەن بۇنى داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. ھەزرەت ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى قۇرئانى كەرىمدە نۇرغۇن يەردە قىسسىلىرى چىقىدۇ. بۇ يەردىمۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى قىسسىسىنى ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا بايان قىلىپ، ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قەۋمىگە، ئۆزىنىڭ جامائەتلىرىگە بۇ دىننى يەتكۈزۈشكە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن پەيغەمبەر قىلىنغانلىقىنى ھەممىمىز بىلىمىز. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى شۇ زاماندا، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دادىسىنىڭكى بۇ شۇ قەۋمنىڭكى ئىبادەت قىلىدىغان بۇتىنى ياسايدىغان بۇتپەرەسنىڭكى بېشى ئىكەنلىكىنى بىلىمىز. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دادىسى شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ قەۋمىنىڭكى بۇتىنى ياساپ بېرىدىغان، ئاللاھنىڭ ئورنىغا قويۇۋالغان ئىلاھى بولغان بۇتلارنى ياساپ بېرىدىغان بۇتپەرەسنىڭ ئوغلى ئىبراھىم ئەلەيھىسسالام ئىدى. ئەمما بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا قانداق يېقىنلاشقان، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قانداق قىلىپ بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنى قايسى قىلغان پىداكارلىقىغا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مېنىڭ خەلىلىم دېگەن. خەلىل دېگەننىڭ مەنىسى جىگىرى دوست دېگەن مەنىنى ئۇقتۇرىدۇ. ھەقىقىي دوست دېگەن مەنىنى ئۇقتۇرىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەزرەت ئىبراھىم ئەلەيھىسسالام مېنىڭ دوستۇم دېگەن پەيغەمبەر. بۇ پەيغەمبەر ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا قانداق يېقىن بولغانلىقىنى، قانداق يېقىنلاشقانلىقىنى بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى پىداكارلىقى بىلەن بۇنى كۆرۈپ چىقىمىز، ئىنشائاللا. چۈنكى بۇ بىزنىڭكى بۈگۈنكى ئوقۇغان نامازىمىز، قىلماقچى بولغان قۇربانلىقىمىزنىڭكى باغلىنىدىغان بىر باغلانچىسى، بىر ئاساسى بولغانلىقى ئۈچۈن. ئىبراھىم ئەلەيھىسسالام بايا دېگەندەك ئۆزىنىڭ قەۋمىنىڭ ئىچىدە ئاللاھنىڭ بۇيرۇقى بىلەن دەۋەتنى باشلىدى. ئىنسانلارنى توغرا يولغا يېتەكلەشكە، بۇ بۇتنىڭكى خاتا ئىكەنلىكىنى، بۇ ئۇ ئىنسانلارنى ياراتقىنى بۇت ئەمەس، بىر ئاللاھنىڭ بارلىقى، ئۇ ئاللاھ ئۇ ئىنسانلارنى ياراتقانلىقى، ئۇ ئىنسانلارغا دۇنيادا ياشاش پۈتۈن نېمەتلەرنى بەرگەنلىكى، بۇ دۇنيادىن كېيىن ئۇ ئاللاھنىڭ ئالدىغا بارىدىغانلىقى، ئاللاھنىڭ ئالدىغا بارغان ۋاقىتتا مۇشۇ دۇنيادا كۆرگەن ھاياتىدىن بىردىنبىر ھېساب بېرىدىغانلىقى توغرىسىدا ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ دەۋەت سۆھبەتنى باشلىدى. باشلىغاندىن كېيىن بۇنىڭغا ھەممىسى قارشى چىقتى، قارشى چىقتى، ھەتتا ئاتىسى ئازەر، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئاتىسى ئازەرمۇ قارشى چىقتى. قارشى چىققاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام بىر كۈنى ئاچچىقى كېلىپ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى، شۇنداق ئۇ شۇ مىللەتنىڭكى چوڭ بىر بايرىمى باركەن، ئۇ بايرامغا كەتتى. ئەمما ئىبراھىم ئەلەيھىسسالام قېلىپ قېلىپ، شۇنداق ئۇ ھېلىقى ئۇ شەھەرنىڭكى بىكار قالغانلىقىدىن ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇنى كۆرۈپلا، ئۇدۇللا بۇتخانىغا باردى. بۇتخانىغا بارغاندىن كېيىن، بىر ھەپتىدىن كېيىن دېدىكى، فقال ألا تأكلون. ۋاي، سىلى ئىلاھ بولغاندىن كېيىن، ئالدىڭلارغا نۇرغۇنلىغان نېمەتلەر تېزىپ قويدۇم. مەن ھازىر قۇرئان كەرىم ئايەت ئوقۇپ بېرىۋاتىمەن سىلەرگە. ئالدىڭلارغا نۇرغۇنلىغان ناز نېمەتلەرنى يېمەك بېرىپ قاپتۇ. نېمىشقا يېمەيسىلەر؟ ألا تأكلون. نېمىشقا يېمەيسىلەر بۇنى؟ دەپ ئىبراھىم ئەلەيھىسسالام بۇتقا گەپ قىلىپ باشلىدى. ئۇندىن كېيىن دېدىكى، ما لكم لا تنطقون. نېمىشقا گەپ قىلمايسىلەر سىلەر؟ ما مىللەتنىڭ ئىلاھى بولغاندىن كېيىن سىلەر نېمىشقا سىلەر گەپ قىلمايسىلەر؟ دېدى. دەپ بولۇپ قولىغا پالتىنى ئېلىپ، فراغ عليهم ضربا باليمين. ئاشۇ ئوڭ تەرەپتىن باشلاپ چاققىلى باشلىدى دەيدۇ ئىبراھىم ئەلەيھىسسالام. چاققىلى باشلىغاندىن كېيىن پۈتۈن بۇتلارنى ھەممە چېقىپ تاشلىۋەتتى. پەقەتلا بىر دانە بۇت قاپ قويدى. بىر دانە بۇت قاپ قويۇپ، ئۇ بۇتنىڭ بوينىغا ھېلىقى پالتىنى ئېسىپ قويدى. بۇ خەۋەرنى ئاڭلىغان ئۇ شۇ شەھەر خەلقى، شۇ شەھەر، بۇ نەمرۇتنىڭ زامانىسىدا بولغان ۋەقە، نەمرۇت دېگەن كاپىرنىڭ زامانىسىدا بولغان ۋەقەلىك. شۇ شەھەر خەلقى شۇ، بۇ ئاڭلاپ ھەممىسى يۈگۈرۈشۈپ كەلدى. كەلگەندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالامدىن سورىدى، بۇنى كىم قىلدى دېگەندىن كېيىن، ئاشۇ يوغان ئىلاھىڭ قىپتۇ دېگەندىن كېيىن، ئۇ قانداق قىلالايدۇ دېگەندىن كېيىن، ئۇ ھېچ ئىش قىلمايدىغاندىن كېيىن نېمىشقا سىلەر چوقۇنىسىلەر دېگەندىن كېيىن ئۇلار مات بولدى. ئۇنىڭغا جاۋاب بېرەلمىدى. گەپ قىلالمايدىغان، بىر نەرسە يېيەلمەيدىغان، ھەتتا ئۆزىنىمۇ قوغدىيالمايدىغان نەرسىگە سىلەر قانداق ئىبادەت قىلىسىلەر دېگەن ۋاقىتتا ئۇلار گەپ قىلالماي ئاغزى تۇتۇپ قالدى. تۇتۇپ قالغاندىن كېيىن قانداق قىلدى دېسە، قالوا ابنوا له بنيانا فألقوه في اليم. پادىشاھ بۇيرۇدىكى، نەمرۇد دېگەن پادىشاھ، يوغان بىر مەيدانغا سىلەر ئوتۇن جۇغلاپ، شۇ يەرگە ئوت يېقىڭلار، بۇنى ئوتقا تاشلايمىز دېدى. خۇددى بىزنىڭ ۋەتەندە بولۇۋاتىدىغۇ ھازىر. ئىنسانلار، مەسىلەن، ئۆلىمالىرىمىز، پەيغەمبەر ۋارىسى بولغان ئۆلىمالىرىمىز دەۋەت سۆھبەتنى باشلىدى. ئۇلارنىڭ ھاياتى نېمە بولدى؟ جەھەننەم بولدى. ھازىر ئۆلىمالىرىمىز مەيلى دىنىي ئالىملىرىمىز بولسۇن، مەيلى پەننىي ئالىملىرىمىز بولسۇن، مەيلى ئۇندىن باشقا ھەر قانداق زىيالىيلىرىمىز بولسۇن، ھەر قانداق سالاھىيەت ئىگىسى، بىلىملىك ئادەملەرنىڭ ھەممىسى ئۇنىڭ ھاياتى نېمە بولدى؟ جەھەننەم بولدى. نېمىشقا؟ ھەقنى ئوتتۇرىغا قويغانلىقى جەھەتتىن. ماۋۇ ھەقتى. سەن ناھەق ئىش قىلىۋاتىسەن. سەن ناھەق ئىش قىلىۋاتىسەن. سەن ما مىللەتنىڭكى ھەققىگە تاجاۋۇز قىلىۋاتىسەن دېگەندىكىگە پۈتۈن مەيلى، پۈتۈن ئاشۇ ئالىملارنىڭكى، پۈتۈن سەۋىيەلىك بىلىملىك ئىنسانلارنىڭ ھەممىسىنىڭكى بىرىنچى قەدەمدە ئۇلارنىڭ ھاياتى جەھەننەمگە ئايلاندى. خۇددى ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئوخشاش. ئىبراھىم ئەلەيھىسسالاممۇ ھەقنى ئوتتۇرىغا قويدى، باتىلغا قارشى چىققانلىقى جەھەتتىن. جەھەننەمگە ئوت تاشلايمىز دەپ ئوت تاشلىدى. ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا ئوتنى يەنە بىر ئايەتتە كونوا بردا وسلاما. ناھايىتى ھېلىقى بۇ ئىبراھىمغا سەن ساق-سالامەت ئىبراھىمنى قۇتقازغىن، سەن سوۋغات بولغىن دېدى. يالقۇنلاپ يېنىۋاتقان ئوت ئىبراھىم ئەلەيھىسسالامنى كۆيدۈرمىدى. ھەممىمىز بۇ قىسسىنى ياخشى بىلىمىز. ئۇندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام خۇددى سىلى بىزلەرگە ئوخشاش ۋەتىنىنى تاشلاپ چىقىپ كېتىشكە مەجبۇر بولدى. ئۇ يۇرتتا ياشىيالمىدى. خۇددى سىلى بىزلەر ۋەتىنىمىزدە ياشىيالمىدۇق. شۇ زۇلۇمدىن قېچىپ چىقتۇق، ھەممىمىز بىلىمىز بۇنى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ۋەقەلىكى شۇنداق بولغانىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام يۇرتتىن چىققاندىن كېيىن ناھايىتى غەرىبلىك باستى. يالغۇز ئىنسانتى ئىبراھىم ئەلەيھىسسالام. يالغۇزتى. يالغۇز بولغاندىن كېيىن بەك غەرىبلىك باستى. شۇ ۋاقىتتا ئىبراھىم ئەلەيھىسسالام نېمە قىلدىكىن؟ ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ ۋاقىتتا يالغۇز كېتىپ بېرىپ، غەرىبلىك بېسىپ، يالغۇز قالغاندىن كېيىن، فقال إني ذاهب إلى ربي سيهدين. ھە، سىلەر، سىلەر بولغىنىڭ مۇشۇنداقكەن، سىلەر ھەققە كەلمەيدىكەنسىلەر، ھەقنى تونۇمايدىكەنسىلەر، باتىلدىن قايتمايدىكەنسىلەر. ھە، سىلەر ئۆزۈڭلار بىلەن ئۆزۈڭلار قەپ قىلىڭلار دەپ ئىبراھىم ئەلەيھىسسالام مېنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا توغرا باشلىدى، يولغا چىقىپ ماڭدى باي دېگەندەك، يولدا كېتىۋېرىپ، رب هب لي من الصالحين دەپ ما دۇئانى قىلدى ئىبراھىم ئەلەيھىسسالام. ئى ئاللا، سەن ماڭا شۇنداق سالىھ بولغان، شۇنداق ياخشى بولغان، قۇلىقى يۇمشاق بولغان، گەپ ئاڭلايدىغان بىر ئەۋلاد ئاتا قىلغىن، يا ئاللا، دەپ دۇئا قىلدى ئىبراھىم ئەلەيھىسسالام. يولدا كېتىۋېتىپ، ئۆزىنىڭ يۇرتىنى تاشلاپ كېتىۋېتىپ يولدا. نەگە بېرىشنى بىلمەيدۇ ئۆزى. ما ئايەت دېيىشتە، مەن ئاللانىڭ تەرىپىگە كېتىۋاتىمەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يېقىندا مېنى، بۇ ئالدىمدا مېنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا توغرا يولغا باشلاپ قويدى مېنى، دەپ تەۋەككەل دەپ، چاپاننى غىرىچ دەپ ئۆيدىن چىقىپ كەتتى ئىبراھىم ئەلەيھىسسالام. خۇددى سىلى بىزلەرگە ئوخشاش. سىلى بىزلەر ئۆيدىن چىققان ۋاقتىمىز نەگە بېرىشىمىزنى، نەدە تۇرۇشىمىزنى، نەدە ياشاشىمىزنى بىلمەيتتۇق. شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنى باسقان غەرىبلىك سىلى بىزلەرنى باسقان ئۆز ۋاقتىدا. بىز ھەم نۇرغۇن قېتىم ئاللاغا دۇئا قىلغان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دۇئالىرىمىزنى ئىجابەت قىلىپ، ھەممىمىزگە ئالاھىدە بىر ئائىلە، ئالاھىدە مۇنداق بىر مۇھىت، ئالاھىدە مۇنداق بىر جامائەتنى ئاللا نېسىپ قىلسۇن بىزلەرگە. بۇ ئاللانىڭكى دۇئايىمىزنى ئىجابەت قىلغانلىقىنىڭكى بىردىنبىر كۆرۈنۈشى. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللاغا دۇئا قىلدى. ئاللا سۇبھانەھۇ دۇئاسىنى ئىجابەت قىلىپ، بىر ئەۋلاد ئاتا قىلدى، بىر ئەۋلاد، بىر بالا ئاتا قىلدى. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىبراھىم ئەلەيھىسسالام دۇئاسىنى ئىجابەت قىلىپ، بىر ئەۋلاد ئاتا قىلدى، بىر بالا ئاتا قىلدى. ئۇ بالا تۇغۇلدى. تۇغۇلۇپ، دادىسىنىڭ كەينىدىن ماڭغۇدەك بولغان دەيدۇ. معه السعي دېگەندىكىن، سەئي ئەمەس، ماڭغان دېگەن بولدى ئەرەب تىلىدا. دادىسىنىڭ كەينىدىن ماڭغۇدەك يېشىغا كىرگەن ۋاقىتتا، دادىسى دېدىكى، ئى ئوغلۇم، مەن ئاللاھتىن مېنىڭ ئۇيقۇمدا شۇنداق بىر ۋەھىي تاپشۇرۇۋالدىمكى، مەن سېنى بوغۇزلايدىكەنمەن. مانا ئاڭلايلى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ يېشىڭدا سېنى ماڭا ئاتا قىپتۇ. سەن تۇغۇلۇپ ھازىر مېنىڭ ئارقامدا ماڭغۇدەك بولدۇڭ، بالام. گەپ قىلسام گەپنى ئاڭلىيالىغۇدەك، چۈشىنەلىگۈدەك بولدۇڭ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەمدى سېنى بوغۇزلىغىن دەيدۇ، دېدى ئىبراھىم ئەلەيھىسسالام. شۇ ۋاقىتتىمۇ، شۇ گەپنى قىلغان ۋاقىتتىمۇ تىمتاس بولۇپ كەتكەنچۇ. بۇ بىر دادا ئۆزىنىڭ ئوغلىنى بوغۇزلاش مەسىلىسى. مۇنداق نورمال ئۆلتۈرۈش ئەمەس. زەبەھەنىڭ مەنىسى بوغۇزلىغان دېگەن مەنىنى ئۇقتۇرىدۇ. پىچاقنى گېلىغا سۈرۈپ، شاھ تومۇرىنى كەسكەن دېگەن مەنىنى ئۇقتۇرىدۇ. زەبەھەنىڭ مەنىسى ئەرەب تىلىدا. سەن بۇنىڭغا قانداق قارايسەن، ئوغلۇم؟ ئەي گۆدەك ئوغلۇم، ئەي كۆزۈمنىڭ نۇرى، ئەي جىگىرىمنىڭ بىر پارچىسى، سېنىڭكى كۆز قارىشىڭ بۇ، سەن بۇنىڭغا قانداق قارايسەن؟ دېگەندە، ئۇ ئوغۇل دېدىكى، يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. ئۇ بالىلارنىڭ بەرگەن، ھاي دادا، دادا دېگەن ئۆزىنىڭ بالىسىنى ئۆلتۈرەمدۇ؟ قانداق سېنىڭ يۈرىكىڭ چىدايدۇ؟ سېنىڭ يۈرىكىڭ تاشتىن بولغانمۇ؟ دېگەن گەپنى قىلىدۇ ئۇ بالا. دېدىكى، ئەي ئاتا، افعل ما تؤمر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سېنى نېمىگە بۇيرۇغان بولسا، شۇنى قىل، دېدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تىلىگەن ۋاقىتتا سالىھ ئەۋلاد تىلىدى ئىبراھىم ئەلەيھىسسالام. مانا يۇقىرىدا چۈشەندىغۇ. ئى ئاللا، ماڭا سالىھ، ياخشى بىر ئەۋلاد ئاتا قىلساڭ تىلىگەنتى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئەۋلاد تەلەپ قىلدى، سالىھ ئەۋلاد. سالىھ ئەۋلاد قانداق بولىدىكەن دېسە، دادىسى بوغۇزلايمەن سېنى دېسە، ماقۇل دەيدىغان ئەۋلاد بولىدىكەن. بۇ سالىھ ئەۋلاد دەپ ئاتىلىدىكەن. مەن بۇنىڭغا سەبرى قىلالايمەن. مەن چىدىيالايمەن. سالما چىدىغىن. چۈنكى بۇ ئاللانىڭ بۇيرۇقى ئىكەن بۇ. ئاللا نېمىگە بۇيرۇغان بولسا شۇنى قىلغىن ئاتا، دېدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ قولىنى يېتىلەپ، مىنا تاغقا ماڭدى. مىنا تاغقا ماڭغاندىن كېيىن بۇنىڭ قېشىغا شەيتان كەلدى. ئى ئىبراھىم، سېنىڭ بىتانىچىك ئوغلاڭ، بىتان ئوغلاڭ، سېنىڭكى ئىزباسارىڭ، سېنىڭ ۋارىسىڭ، سېنىڭ ئامانەتچىڭ، سەندىن قالغان ۋەزىپىنى مۇشۇ قىلىدۇ. مۇشۇ بىتانە ئوغلاڭنى ئۆلتۈرۈپ، سەن ئۇيقۇڭنى ئۆچۈرۈۋەتمەكچىمۇ؟ سېنىڭ يۈرىكىڭ يوقمۇ؟ قەلبىڭ يوقمۇ؟ دېگەندەك شەيتان ۋەسۋەسە قىلىپ باشلىدى. ۋەسۋەسە قىلىپ باشلىغاندىن كېيىن، ئىبراھىم ئەلەيھىسسالام مىنا تاغدا قولىغا تاشنى ئاتتى. ئۈچ قېتىم تاش ئاتتى. ئۇندىن كېيىن ئىسمائىل ئەلەيھىسسالام قېشىغا كەلدى، ۋەسۋەسە قىلىپ. ئىسمائىل ئەلەيھىسسالاممۇ ئۇنى، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ قىلغىنىنى قىلدى. ئۇندىن كېيىن ئۆيگە بېرىپ، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئانىسىنىڭ قېشىغا باردى. سېنىڭ ئوغلاڭنى ساڭا دېمەي، سېنىڭ يولدىشىڭ ئىبراھىم بۇنى ئۆلتۈرەي دەپ ماڭدى، سېنىڭ خەۋىرىڭدە بارمۇ دېگەن ۋاقىتتا، ئۇ بالىنىڭ ئانىسى دېدىكى، ئىبراھىم نېمە ئىش قىلغان بولسا توغرا قىپتۇ، دەپ جاۋاب بەردى. ئۇ سالىھ خوتۇن دېگەن مۇنداق بولىدىكەن، ياخشى ئايال دېگەن. ياخشى ئايالدىن ياخشى ئەۋلاد پەيدا بولىدىكەن. شۇڭا تۇرمۇش قۇرۇشتىن بۇرۇن سالىھ ئايال بۇنى تەلەپ قىلىش ئىسلام دىنىدا بۇيرۇلغان بىر بۇيرۇقنىڭ بىرسى. سىلەر توي قىلماقچى بولساڭلار، فاظفەر بىزاتىد دىن، يەنى دىن ئىگىسى بولغان سالىھ، ياخشى ئايال تاللاڭ دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنى تەۋسىيە قىلغان. چۈنكى ئەلۋەتتە سالىھ ئايال ئەر كىشىنىڭكى قىلغان ھەر قانداق ياخشى ئىشلىرىدا يېنىدا بولىدىكەن، ئارقىسىدا بولىدىكەن. بۇنى تىلەش بەك مۇھىمكەن. ئۇ ئايالنىڭ بەرگەن جاۋابى، ئىبراھىم نېمە ئىش قىلغان بولسا، توغرا قىپتۇ، دەپ جاۋاب بەردى. شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام ئىسمائىل ئەلەيھىسسالامنى كۆتۈرۈپ ئېلىپ، مىنا تاغقا ئەكەلدى. مىنا تاغقا ئەكېلىپ، قۇربانلىق قىلغىلى ياتقۇزدى. ھازىر شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئىسمائىل ئەلەيھىسسالامنى ياتقۇزۇپ، قۇربانلىق قىلغىلى ياتقۇزغان يەردە نۇرغۇنلىغان مال كېسىلدى بۈگۈن مىنا تېغىدا. پۈتۈن قۇربانلىق شەرەپ قىلىنىدۇ. ھەجگە بارغان پۈتۈن ھاجىلار قۇربانلىقنى شۇ مىنا تېغىدا قىلىدۇ. ئۇ يەر بولسا ئىبراھىم ئەلەيھىسسالام ھەزرەت ئىسمائىل ئەلەيھىسسالامنى ياتقۇزۇپ، قۇربانلىق قىلغىلى ياتقۇزغان يەر. بۇ يەرگە كەلگەندىن كېيىن، فەلەمما ئەسلەما ۋەتەللەھۇ لىلجەبىن. ھەر ئىككىلىسى، ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە ئىسمائىل ئەلەيھىسسالام ھەر ئىككىلىسى ئاللانىڭ بۇيرۇقىغا بويسۇندى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئىسمائىل ئەلەيھىسسالامنى ياتقۇزدى قۇربانلىق قىلىشقا. ياتقۇزغان ۋاقىتتا ئىسمائىل ئەلەيھىسسالام دېدىكى، مېنى دۇم ياتقۇزغىن دادا. يا، ما يۈزۈمنى بۇ تەرەپكە، ما گەجگەننى سېنىڭ تەرىپىڭگە بولسۇن، يۈزۈم سېنىڭ تەرىپىڭگە بولۇپ قالمىسۇن. سەن مېنىڭ يۈزۈمگە قاراپ قېلىپ، مېنىڭ يۈزۈمگە قاراپ قېلىپ، ئاللاھقا بولغان مۇھەببىتىڭدىن ماڭا بولغان مۇھەببىتىڭ ئېشىپ كېتىپ قالمىسۇن. سەن يۈزۈمگە قاراپ بوغۇزلىماي، ما گەجگىمنى، ما ئالدىم بۇ تەرەپ قىلىپ، گەجگىم سەن تەرىپىڭگە بولسۇن، مۇنداق بوغۇزلىغىن دەپ ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ بەرگەن گېپى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇ بالىنى يېنىغا ياتقۇزدى، ئالدىنى كەبىگە قىلىپ، ئالدىنى كەبىگە قىلىپ، دۈمبىسىنى ئىبراھىم ئەلەيھىسسالام تەرىپىگە قىلىپ، پىچاقنى سۈردى، پىچاق ئۆتمىدى، ھەممىمىز بىلىمىز. پىچاق ئۆتمىگەندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام پىچاق تاش ئۇرۇپ باقتى، يەر ئۇرۇپ باقتى، تاشنى كېسىدۇ، باشقا نەرسىنى كېسىدۇ، ئەمما ئىسمائىل ئەلەيھىسسالامنى كەسمىدى. شۇ مەزگىلدە ئاللاھ سۇبھانەھۇ دەيدىكەنكى، ۋەنادەيناھۇ ئەي يا ئىبراھىم. ھەي ئىبراھىم دەپ نىدا قىلدۇق دەيدۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. ھەي ئىبراھىم دەپ بىز نىدا قىلدۇق. دېدۇقكى، قەد سەددەقتەر رۇئيا ئىننا كەزالىكە نەجزىل مۇھسىنىن. سەن چۈشۈڭدە كۆرگەن، چۈشۈڭدە كۆرگەن بىزنىڭ بۇيرۇقىمىزنى سەن راستقا چىقاردىڭ. ھەقىقەتەن سەن ئوغلۇڭنى قۇربانلىق قىلغىلى مىنا تاغقا ئەكەلدىڭ، قۇربانلىق قىلغىلى پىچاقنى سۈردۈڭ. بىز بۇنى كۆردۇق. بۇ چۈشنى سەن راستقا چىقاردىڭ. بىز مۇھسىنلەرگە شۇنداق مۇكاپات بېرىمىز. دەپ كېلىپ، ئىننە ھازا لەھۇۋەل بالاۇل مۇبىن. بۇ ئوچۇقتىن ئاشكارا ناھايىتى كاتتا بىر سىناقتا ساڭا كەلگەن. بۇ ناھايىتى كاتتا بىر سىناقتا ساڭا كەلگەن. دەپ ئاللاھ سۇبھانەھۇ قۇرئانى كەرىمدە بۇنى ئوچۇقلاشتۇردى. بىز سېنى سىنىغانتۇق. ئاللاھقا بولغان مۇھەببىتى كۈچلۈكمۇ؟ يا ئۆمۈر بۇ چوڭ بولغان ۋاقىتتا، يېشى چوڭ بولغان ۋاقىتتا بىز ئاتا قىلغان بۇ ئەۋلادقا بولغان، بالىغا بولغان مۇھەببىتى كۈچلۈكمۇ؟ بۇنى سىناش جەھەتتىن ئاللاھقا بولغان، ئاللاھنىڭ بۇيرۇقىنى ئىجابەت قىلىشتىكى بولغان بۇ بىزنىڭكى بۇيرۇقىمىزنى ئىجابەت قىلىشتىكى بولغان بۇ ئىرادەڭ كۈچلۈكمۇ؟ يا ئەۋلادىڭغا بولغان چۈشكۈنلۈكۈڭ بۇ كۈچلۈكمۇ؟ بۇ توغرىسىدا سەن دۇنياغا بولغان مۇھەببىتىڭ كۈچلۈكمۇ؟ ئاخىرەتكە بولغان مۇھەببىتىڭ كۈچلۈكمۇ دېگەندەك، سەن نۇرغۇنلىغان سىناقلارنى ئۆز ئىچىگە ئالغان سىناقلار بىلەن بىز سېنى سىنىغانتۇق، ئىمتىھان قىلغانتۇق. سەن ئىمتىھاندىن ئۆتتۈڭ، دېدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. ۋەفەدەيناھۇ بىزىبھىن ئازىم. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئىبراھىم ئىمتىھاندىن ئۆتكەنتى، بىز ئۇنىڭغا بىر كاتتا بىر قۇربانلىق، ئۇنىڭغا بىز ھەدىيە قىلدۇق. ئىبراھىم ئىسمائىلنىڭ ئورنىدا ئۇ قۇربانلىقنى قۇربانلىق قىلدى، دەپ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەتتە شۇنى بايان قىلدى. ئاخىرسىدا ۋە تەرەكنا ئەلەيھى فىل ئاخىرىن. شۇندىن باشلاپ، شۇندىن باشلاپ بىز سېنىڭ زىكرىڭنى بۇندىن كېلىدىغانلارنىڭكى، بۇندىن كېلىدىغانلار ھەر ۋاقىت سېنى زىكرى قىلىدىغان، سېنى ئەسلەيدىغان بىر ئەسلىمە قىلدۇق، دېدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. ھەر ۋاقىت شۇنى ئەسلەيمىز. ھەر ۋاقىت قۇربانلىق، قۇربان ھېيت يا قۇربانلىق ھەج دېگەن بۇ مەسىلىلەرگە توختالغان ۋاقتىمىزدا بىرىنچى ئىبراھىم ئەلەيھىسسالامنى تىلغا ئالىمىز. نېمىشقا دېگەن ۋاقىتتا، بۇنىڭكى، بۇ ئىبادەتنىڭكى يولغا قويۇلۇشتىكى بولغان بۇنىڭ سەۋەبچىسى ئىبراھىم ئەلەيھىسسالام. ھەجگە بارغان ھاجىلىرىمىزنىڭ قىلغان پۈتۈن پائالىيەتلىرى، شەيتانغا تاش ئېتىش، ئەرەپات تاغقا چىقىش، مىنا تاغقا چىقىش، قۇربانلىق بوغۇزلاش، كەبىنى تاۋاپ قىلىش، پۈتۈن ئىبادەتلەرنىڭ ھەممىسى ئىبراھىم ئەلەيھىسسالام باشلىغان ئىبادەت. بىر ئادەم ھەجگە بېرىپ شەيتانغا تاش ئاتمىغان بولسا، ئۇنىڭ ھەجى ھەج بولمايدۇ، مەسىلەن. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى شۇ ۋاقىت يولدا كېتىۋېتىپ قىلغان ئىشنىڭ ھەممىسىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەجدىن بولغان، ھەجدىن ئىبارەت بولغان بىر ئىبادەتنىڭ ئىچىگە سېلىپ، ئەگەر شۇ ئىشنىڭكى بىرسى چاقىرىپ قېلىپ قالسا، ئۇ ھەجدىن ئىبارەت بولغان بۇ بەش پەرزنىڭ بىرسى بولغان بۇ ھەجنىڭكى ئادا بولمايدىغانلىقىنى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق بېكىتىپ قويغان بۇنى. بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى خالىسانە نىيىتى. بۈگۈن بۇ خۇتبىنى، بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ پىداكارلىقىنى، بۇنى، بۇ ئاساسلىقى بۇ خۇتبىنى سۆزلەشتە بولغان مەقسىتىمىز، بىزنىڭ يۇرتلىرىمىزدا خۇددى ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەۋلادىنى، ئۆزىنىڭ ئوغلىنى قۇربانلىق قىلغىلى چىقتى. ئەمما لېكىن بىزنىڭ يۇرتلىرىمىزدا ھازىر قېرى بولسۇن، ياش بولسۇن، ئەر بولسۇن، ئايال بولسۇن، بالا بولسۇن، ھەممىسىنىڭ بېشىغا مۇشۇنداق قۇربانلىق قىلىنىش مۇسىبەتلىرى كېلىۋاتىدۇ. ھەر ۋاقىت بۇ خەۋەرلەرنى ئاڭلىيالايمىز، ھەر ۋاقىت ئاڭلاپ بولالمايۋاتىمىز، ئاڭلىيالمايۋاتىمىز. نېمىلەر بولۇپ كەتكەنلىكىنى بىلەلمەيۋاتىمىز. ئۇ يەردىن، بۇ يەردىن قاچىپ چىققان خەۋەرلەرنى ئاڭلاۋاتىمىز. پالان تۈگەپ كەتتى، ناماز ئوقۇلمىدى. پالان تۈگەپ كەتتى، بۇنىڭكى قەبرىستانلىققا قويۇلۇش ئىمكانىيىتى بولمىدى. مۇسۇلمانلار بۇ يەرگە كېلەلمىدى. مۇسۇلمانلار ئۇنىڭغا ئىگە چىقالمىدى. دېگەندەك ئۇندىن باشقا بىلمىگەن نۇرغۇنلىغان ئىنسانلار قۇربانلىق قىلىنىپ كېتىۋاتىدۇ. قۇربانلىق قىلىنىپ، ئاشۇ يەردە ناھەق ئۆلتۈرۈلۈپ كېتىۋاتىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ قىلغان مۇشۇ خالىسانە نىيىتى بىلەن جانابى ئاللا ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئىبراھىم ئەلەيھىسسالام ئوغلىنى قۇتقۇزۇپ بېرىپتۇ. بۇنىڭ بەدىلىگە قوي قۇربانلىق قىلىشنى، كالا قۇربانلىق قىلىشنى، تۆگە قۇربانلىق قىلىشنى بۇنى يولغا قويۇپ بېرىپتۇ. شۇنىڭ بەرىكاتى بىلەن. بىز بۈگۈنكى خۇتبىنىڭ ئاساسى، بىز بۇ يىلقى بولغان قۇربانلىقىمىزنى شۇنداق خالىسانە قىلايلىكى، ھەممىمىز قۇربانلىق قىلايلىكى، مۇشۇ قىلغان قۇربانلىقىمىزنىڭ بەرىكاتىنى جانابى ئاللا شۇ يەردە قۇربان بولۇپ كېلىۋاتقان، شۇ يەردە ئېزىلىۋاتقان، شۇ يەردە خارلىنىۋاتقان شۇ مىللىتىمىز جانابى ئاللا قۇتقۇزسۇن. بۇ قۇربانلىقنىڭكى ۋاقتى ئالدىمىزدا يەنە بار. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. آمين. قۇربانلىقنىڭكى ئۈچ كۈنگىچە قۇربانلىق قىلساق بولىدۇ. بۈگۈن 10-كۈنىسى، 11-كۈنىسى، 12-كۈنىسى. بۇ ئەسىرغىچىلىك قۇربانلىقنى قىلساق، بىرىنچى كۈنىسى قىلغاندا ئوخشاش ساۋاب بولىدىغان گەپ. ئەگەر ئۇنتۇلۇپ قالغان بولسا ياكى خەۋەرسىز قالغان قېرىنداشلىرىمىز بۇنى ھازىرلا بۇنى خەۋىرىنى بەرسەڭلار، بۇنى قىلدۇرۇپ، ئۇنىڭكى جايىغا تەگكۈزىمىز ئىنشائاللا. ئۇندىن باشقا قۇربانلىق قىلماقچى بولغان قېرىنداشلىرىمىزنىڭكى جانابى ئاللا قۇربانلىقىنى خالىسانە قوبۇل قىلسۇن. جانابى ئاللا شۇ ۋەتىنىمىزدىكى، شۇ يۇرتىمىزدىكى قېرىنداشلىرىمىزغا سىز بىزلەرگە ئوخشاش مۇنداق چىرايلىق چىرايىغا قاراپ تۇرۇپ، ئۆزىنىڭ ئىبادەتلىرىنى قىلىشقا، بىرسى بىرسى بىلەن سالاملىشىشقا، بىرسى بىرسى بىلەن دىدارلىشىشقا، بىرسى بىرسى بىلەن مۇشۇنداق ھېيت بايراملارنى ئۆتكۈزۈشكە جانابى ئاللا ئۇلارغا نېسىپ قىلسۇن. جانابى ئاللا ھەر ۋاقىت بۇ ياخشىلىق تەرىپىدە، ھەق تەرەپ تۇرىدىغان كىشىلەر قاتارىدا قىلسۇن. خۇددى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى، ئىبراھىم ئەلەيھىسسالام ھەق تەرەپتە تۇرۇپ، جانابى ئاللا ئىبراھىم ئەلەيھىسسالامنى بۇ نەمرۇتنىڭ زۇلمىدىن، بۇ كۇپۇرنىڭ زۇلمىدىن جانابى ئاللا قۇتقۇزۇپ، پەيغەمبەر قىلىپ، ئۇنىڭ ئۈستىگە ھەممىمىز بىلىمىز، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئەۋلادلىرىنىڭ ھەممىسى پەيغەمبەر. ئىسمائىل ئەلەيھىسسالام پەيغەمبەر. بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ نەسلىدىن كەلگەنلىكىنى، قىرىق نەچچىنچى نەسىل ئىكەنلىكىنى ھەممىمىز بىلىمىز. بىزنىڭ ئاخىرقى پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالام ئىسمائىل ئەلەيھىسسالام نەسلىدىن كەلگەن پەيغەمبەر. يەقۇب ئەلەيھىسسالام پەيغەمبەر. يەقۇب ئەلەيھىسسالامنىڭ ئوغلى يۈسۈپ ئەلەيھىسسالام پەيغەمبەر. دېمەك، ئىنسان ھەق تەرەپتە، ھەق، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا شۇنداق يېقىنلاشسا ئىنسان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھەقىقىي دوستلۇقىنى قازىنالىسا ئىنسان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننىڭ ئەۋلادلىرىنى ياخشى ئەۋلادلارنى نېسىپ قىلىدىكەن. ئەۋلادلارنى ياخشى ئەۋلادلارنىڭ قاتارىدىن قىلىپ بېرىدىكەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. قارايدىغان بولساق، مۇسا ئەلەيھىسسالام، ھارۇن ئەلەيھىسسالام شۇ نېمىنىڭكى، ئىبراھىم ئەلەيھىسسالام نەسلىدىن كەلگەن پەيغەمبەرلەر. نۇرغۇنلىغان پەيغەمبەرلەر بەنى ئىسرائىلدىن چىققان دەيدۇ. بەنى ئىسرائىل دېگەن يەقۇب ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادى. يەقۇب ئەلەيھىسسالامنىڭ ئەۋلادى. كۆپىنچە پەيغەمبەرلەر بەنى ئىسرائىلدىن چىققان. بۇ بەنى ئىسرائىل بولسا ھەزرەت ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئوغلى يەقۇب ئەلەيھىسسالامنىڭكى نەسلىدىن بولغان پەيغەمبەرلەر. يۈسۈپ ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇسا ئەلەيھىسسالام بارغۇچە مەسىلەن. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەق تەرەپتە تۇرغان ئىنسانلارغا چىقىش يولى بېرىدىغانلىقى، ھەق تەرەپتە تۇرغان ئىنسانلارنىڭ قىلغان دۇئالىرى، ئىبادەتلىرىنى جانابى ئاللا قوبۇل قىلىدىغانلىقى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ چىقىش يولى ئاتا قىلىدىغانلىقىنى بۇ ئايەتتىن كۆرۈۋالالايمىز. جانابى ئاللا بۇ يىلقى قۇربان ھېيتىمىزنى جانابى ئاللا بەرىكەتلىك، خۇرسەن ئۆتكۈزۈشنى نېسىپ قىلسۇن. جانابى ئاللا قىلغان بارلىق ياخشى ئەمەللىرىمىزنى، دۇئالىرىمىزنى جانابى ئاللا ئىجابەت قىلسۇن. وآخر دعوانا الحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اهدنا فيمن هديت، وعافنا فيمن عافيت، وتولنا فيمن توليت، وبارك لنا فيما أعطيت، وقنا واصرف عنا شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، وإنه لا يذل من واليت، ولا يعز من عاديت، تباركت ربنا وتعاليت، لا ملجأ منك إلا إليك. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. يا ربنا آمين. يا ئاللا، بۈگۈن مۇشۇ ئۇلۇغ كۈنلەردە قىلغان بارلىق ئەمەللىرىمىزنى، دۇئالىرىمىزنى، ئىبادەتلىرىمىزنى قوبۇل قىلغىن، يا ئاللا. بىلىپ بىلمەي قىلساق خاتا سەھۋلەر، گۇناھلىرىمىزنى ئەپۇ قىلغىن، يا ئاللا. يا ئاللا، شۇ ۋەتىنىمىزدە زۇلۇم ئاستىدا قېلىپ قالغان قېرىنداشلىرىمىزنى سەن قۇتقۇزغىن، يا ئاللا. يا ئاللا، شۇ قېرىنداشلىرىمىزنىڭ قۇتۇلۇشى ئۈچۈن بىزلەرگە ھەر ۋاقىت بىر ياخشى ئىشلارنى قىلغىنى نېسىپ قىلغىن، يا ئاللا. يا ئاللا، بىزنىڭ سېپىمىزنى بىرلەشتۈرگىن، يا ئاللا. يا ئاللا، بىزنىڭ تىلىمىزنى، دىلىمىزنى بىرلەشتۈرگىن، يا ئاللا. يا ئاللا، سېنىڭ ھۇزۇرۇڭغا كەتكەن، ئۆلۈپ كەتكەنلەرگە سەن رەھمى قىلغىن، يا ئاللا. ئارىمىزدىكى كېسەللەرگە سەن شىپا ئاتا قىلغىن، يا ئاللا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين. يا أرحم الراحمين. ھەممىڭلارنىڭكى قۇربان ھېيتى مۇبارەك بولسۇن. جانابى ئاللا قوبۇل قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئايەملەرگە مۇبارەك بولسۇن. ھەممە جامائەتنىڭ، تۇرغۇنجان ئۆزلەرمۇ جاپا. سول قوللىرىدا سىزنى كۆرۈشتۈرەي. Thank you.